كبرات تخطاتلتنا حدشت معبالتات زعلت حيزنا مصينا لنا حدشت زخونكم سبسكرايب مقبرة يترسعوا كلهم تخطاتلتنا شير لايك بمقبرة وانك تتوابعنا بخبرنا عدمنا أرأست زينا انهم سراويت بالصغنا ناب تግራይ ተወሰኽቲ ቃፍላያት ከም ዘእተወን ትእዛዝ ከም ዝሃበን ተሓቢሮ ሰራዊት ብልጽግና በበዝሕና ኣብ ትግራይ ዝኣተወሎ ዘሎ ግንባር ዝምልከት ትኩስ ዜና በፂሕና ኣሎ ናባኹም ክነብሎ ኢና ላዕለዋይ ኣመራርሓ ሰራዊት ትግራይ ብልጽግና ካብ ስልጣኑ ንምእላይ ጥምረት ዝፈጠሩ ሓይልታት ናብ ዝለዓለ ደረጃ ከም ዝተሸጋገረ ገሊጹ ኣሎ እዚ ላዕለዋይ ኣመራርሓ TDF እዚ ዝበለ ምስ ተልቪዥን ትግራይ ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት እዩ ዋና ነጥብታቱ ክነስምዐኩም ኢና ኤርትራ ብልዕሊ ስርዓት ብልጽግና ዓብዪ ስጉምቲ ወሲዳላ ሱዳን እውን ተመሳሳሊ ስጉምቲ ከም ዝወሰደት እዮ ዝግለጽ ዘሎ ብልጽግና ብውሽጥን ብደገን ተኸቢቦ መተንፈሲ ስኢኑ ዘሎ ስርዓት ብልጽግና ከም ዝኾነ እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን ኤርትራን ሱዳንን ዝወሰድኦ ሓድሽ ስጉምቲ ድማ ውድቀት ብልጽግና ዘቀላጥፍ ምዃኑ ተገሊጹ ኣሎ ብዝርዝር ናባኹም ክነብሎ ኢና بريزدانت تግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል መኸተ ትግራይ ንምዕዋት ይፋዊ መጸዋዕታ ዝገበረሎም ትካላት ብዝምልከት ዝርዝር ሓበሬታ ሒዝና ኣለና ብድሮን ብዝተገበረ ሃንደበታዊ ምጥቃዕቲ ኣቕርቦት ዝጸዓና መኻይን ናብ ሓሙኽሽቲ ተቐይረን ኣለዋ ሓይልታት ጽምዶ ፍሉይ ዓወት ሓፊሶም ኣለዉ እዚ ሎሚ ዝተሓፈሰ ኣዝዩ ገዚፍ ዓወት ዝርዝር ሒዝና ኣለና أزوار زعانت كارغو لومي أو مصوع معرفة نفرت كم زعلبت جليسون أبزور حزت راح لعلى شديش تزخنا كارغوتات كم زعتوا نايسات لايت حبريتا مسارس جبرة مرة جاجس أوصي اللهم حيلتات أمضاء أزوار بمشمات تسميدهم كم زلوا إياه زقلة زلان كبراتنا نايزي أمن نايكالوتن بركز بلو معبالتاتن كنا كافلوكم هنا خطكتات لنا بخبرنا عدمكم أنصار سرعات بالصقنا زتسلف حيلتات زفات أروات أمرتنا بزل على درجة كم زتشجاجرة العلوية مرار حاسراوي تجراي جليس علام قناريل جبرة صادق ويدما جبرة عديت بزبل شوم زفلات أزل علوية مرار حاسراوي تجراي سرعات بالصقنا نمألاي زتفت أرات أمرت حيلتات نابزل على درجة كم زتشجاجرة زجلس مستلبجن تجراي أبز جبرة على محتتيهم أبي أحمد حزب تجراي داغماين مدفعنا تجراي خبيب واكم زولا زجلس حلافة سراوي تجراين حزب تجراين وان كاب قص مريت كاتفقهم نزمت حيلنا ممكات دلوات كم زخانة بمجلاس ناي كلهم حزبات أي زخانة ساعات بالسجنات أمرت فتير كخطف مجبار تفترعون حجون مبت كم زخانة جليس أهلهم جبر عديت وسيخو جنوسايدر أبي أحمد حزب مس حزب بمجيج عاون بمتالالن سلطاننا من وحن تفتنا كويت ساخعلن كشف والله قبل حبير الله جبر عديت وسيخو أمراتهم حيلتات الناتت أنا خرا كم زخيد النسرعت بالسجنا كم زالي وناسمير الله كاب كالوت في الفلازة ترقب حبريتا كم زحبرا وان توكلت حيلتات امراب مقالة أكيبا كم زغنيون أو وسنت قديات كم زتسمع معون زتجلس أن تخون أبزوص الوحدات معالتتات وشت أنا حبر مجلس أنا مهابة وان مدلوات كم زتودع يوزق اللي زلام حيلتات أمرنا بميديا غريبة مسرعات بالسجنان مقلايت أمرات كم زفترون حزب إثيوبيا وقعوا زخوانا أنا حبر مجلس أنا مهاب مدلواتهم كم زودعون أبز خلت سلسة معلت وشتي مجلس أخابو مخوانو من تاجليس علام بجنزبنا الدرادر بزبل كفرصام زفتن زلوا سرعات بالسجنا أوراما قدايا مناي جنزبن تيكوناس ناي حزب قداي كم زخانا نمسوعتها بالسجنا بجلس نتقلوا علات كم زخانا داتا جلس أي ركاب إذا كم زي لأنها لو سراويت مكلخال إثيوبيا توسختك أفلايات عطوات حيلتاتنا بمعراب تقراي وقعز كم زل أي زقلة زلام بوغان كلام حرا غوندار نابزوا معراب تግራይ ወልቃይት ጸገዲ ሕሞራ ዘመረሑ ዕጥቋት ዝጻና ብ10 ዝቆጸራ ተሽከርከርትን ትጓዓዛ ይርአያ ከም ዘለዋ ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ አረጋጊጹ ኣሎ እቲ ዝረአ ዘሎ ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቓስ ሓይሊ ምክልኻል ኢትዮጵያ ነቲ ዘሎ ወጥረ ከም ዘጋድዶን ኩናት ዘይተረፍ ምዃኑ ዘርአ ከም ዝኾነን ተዓዘብቲ ይገልጹ ኣለዉ TDF بوغانو تمالاب زرقوحا مجلسيت بوغن شرارينا زتخافت خوينات بعوض كم زمكتون قطع العبية الأخوة دالي كم زلانيو حبيرا زلان إذا كم زي لأنها الوكاب كلهم أكلات مخاطة زتوزعات أحيل مخاطة بمقالة زت زكايرن تخون أبدا أخيبا زترخبو توكلت دمان هلونان بيت امراتنا مكت زبل كم زوسن إيو تاقليت زلان بيرو كومونيكيشن تግራይ ዘበትን ብሄራዊ ብርሰት ኣብ ትሕቲ ዝብል መሪሕ ሓሳብ ኣብ ከተማ መቐለ ምስ ከየንቲ ተጋሩ መድረኽ ዘተኣመልኪቱ ኣብ ዘውፅኦ መግለፂ ፕሬዚዳንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤልን
ካልኦት لعلوت حلفتن ترخيبم ኣብ እዋናዊ ኩነታት ትግራይን ቃልሲ ህዝብን ኣመልኪቶም ሓያላት መልእኽትታት ኣመሓላሊፎም ኣለዎም ኣብቲ መድረኽ ዝተረኸቦ ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ሕቶ ህዝብና ናብ ድሕሪት ኣይትመልሱና ዓርስና ብዓርስና ክነመሓደር ፍቃድልና ዝበለየ እዚ መልስን ፍትሕ ዘድሊ ሕቶ ህዝቢ ትግራይ ኣይተመለሰን ጥራሕ እንተይኮነስ ካልኦት ሓደሽቲ ፀገማት እናተወሰኽዎ ሓደጋ ህልውና ኣጋጢምዎ ይርከብ ስርዓት ብልጽግና ነቲ ፖለቲካዊ ኣፈላላይ ህዝቢ ብምጽናት ይኽፈትሖ ዝደሊ ዘሎ ክብሎ ገሊፆም ኣለዎም ሓላፊ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ዶክተር አብርሃም ሓጎስ በወገኖም ኬኒት ኣብ ምዕዋት ቃልሲ ዘለዎ ልዕል ግደ ብመነጻር ዝተፈላለየ ዓድታት ብኣብነት ብምቕራብ ኣብ ትግራይ እውን ኬኒት ኣብ ኩሎም ምዕራፋት ዕዙዝ ግደ ከም ዝነበሮን ህዝቢ ከም ቁልፊ መቃለሲ መሳርሒ እናተጠቐመሎ ከም ዝመፀን ገሊፆም ሕጂ እውን ከየንቲ ደገፍቲ ዘይኮኑ ሰብ ዋና ተቃልሲ እዮም ኢሎም ኣለዎም ኣይተ ጎዲፋይ ጥላሁን ወይ ድማ በዓል ሞያ ሕጊ ቢሮ ፍትሒ ትግራይ ኣብ ኣዋጅ 366 2018 መሰረት ገይሮም ከየንቲ ሰፊሕ መብርሂ ብምሃብ ከየንቲ ነቲ ኣዋጅ ብልቢ ተረዲኦም ኣብ ተግባራውነት ክሰርሑ ተሓሳሲቦም ኣብቲ መድረኽ ዝተሳተፉ ከየንቲ ብወገኖም ብዙሓት ፀገማት ዋላ እንተሃለዉ ነቶም ፀገማት ተፃዊሮም ቃልሶም ከም ዘጠናኽሮ ገሊፆም ኣለዎም ምስ ጸላእቲ ወጊኖም ኣንጻር ትግራይ ይቃለሱ ንዘለዉ ኣካላት እውን ምስ ህዝቢ ብምዃን ከም ዝቃለስዎምን ሞያዊ ኣበርክቶኦም ብሙሉእ ዓቕሞም ከም ዘበርክቱን ቃል ከም ዝኣተዉ ተገሊጹ ኣሎ እዚ ከም ዘይለን ሃለወ ሰራዊት ሱዳን ብዝወሰዶ ሃንደበታዊ ናይ ድሮን መጥቃዕቲ ልዕሊ 200 ዝኾናን ሰራዊት RSF ቀረብ ዝፀዓና መኻይን ክሕምሸሻ ከም ዝገበረ መንግስቲ ሱዳን ኣፍሊጡ ኣሎ መንግስቲ ሱዳን ሰራዊት RSF ሙሉእ ንምጥፋእ ካብ 3 ወርሒ ንላዕሊ ኣየድልየንን ከበል ከም ዝገለጸ ዝፍለጥ እዮም ኤርትራን ሱዳንን ምስ ብልጽግና ድሕሪ ዝተፈጠረ ከቢድ ምትፍናን ከም እውን ኣብ ግንባር ሸራሪና ድሕሪ ዝተኻየደ ውግእን መንገዲ ኣየር ኢትዮጵያ ክለኣየረን ከይጥቀም ከም ዝዓጽወኦ ናሽናል ኢንተረስት ዝተሰየመት ገጽ ገሊጻ ኣላ بمسارات مرداتا جيوبوليتيكا إيرترا هاجراو ربحتات كاب تساوتات سرعات إثيوبيا مكلخال كل أيراناي من محدارن مكلخالن ملء لعلاوة مسلا لواز بلتتاجز دحرقتي أب جنبار شرارينا زترأي خونتات هجدف كل أير إيرترا عاز وموسانو زجلسات نتتخون مسبل سجنا بالعلقونس زلا سودان وانت مساسال سقوم تكمز وسدت أتا بهجدف التونان مخانز نجر اللاجز جليس علام إذا كم زيلان هالوا بالسجنات تورنت قطناوي جبرا كم زلا حجز وصح بريتا جليس أو أب مونغا إيرتران إثيوبيان كينات انت تجميرو منجستي إيرتراز بحلا يهلون قبل أمباسادر باج عدبلي جليس علام أمباسادر إثيوبيا كاب كينيا زخانة جنرال باج عدبلي مس BBC أبز جبرك على محتات أب مونغا إيرتران إثيوبيان يلون أب مونغا بإيرتراز رجف حوحة فيدرالن كينات انت تلعيلو دجن جنبار زبحال نجرا يهلون كلهم جنباراتي يوم بمبال حساب هيبالهم بعد ما جنبار كوين أسمرا دجن زخنا لمخنيات يلان زبلا أمباسادر باج كلتي عودتات جنبار يوم بمبالة زجبر وجه بأجرنا زي كونس ناي تكنولوجيا خوينات خون كم زخلي جالس زلام بزعبا سودان ون حبريتا ذهبت جنرال كارتوم دجن كوينو الفاشيك جنبار خون أي خلن كلهم جنبارات يوم قبل حبيرالام أبز حجوان كينات انت تلعيلو منجستات كأيير ايام جاز مريت جيوغرافي ون كأيير يبمبال حدش مزرار بأجندة هيوالام انبأركز كبرات تخطاتلتنا زيناتات زعلت زيامي مسلونيروم أو قداي تقراي إيرتران إثيوبيان كم أون هلوي معبالتات قرن أفريقيا بزملكات تقوس معبالتات نخبص حكم حدش زخونكم سابسكرايب مقباري ترسعو شير لايك بمقبار ون كتتوابعنا بخبرنا عدم حدش زينا انطلق نوتيفيكيشن نخبص حكم ون اتانا يدول ملكت كليك مقباري ترسعو سلام